ءَ برگ بوتگاں۔ زانگ بہ بیت کہ ٹپی 19 زالبول کہ گیس سلنڈر تراک ءِ سبب ءَ ٹپی بوتگاں، وہدے کہ دو زالبول بیران بوتگ۔ اے درگت ءَ بیورو چیف کیچ ماجد صمد گوما گپ ءُ حال کنگ ءَ۔ جی ماجد، چے اپڈیٹ است اے تراک ءَ، چے وڑے پیش اتکگ، چنچو مردم ٹپی بوتگاں، ٹپیانی جاور انوں چونیں؟ جی بانک، اے تربت ءِ دمگ شاپک ءَ مرچی سہب ءِ وھد ءَ ماسٹر حامد نامیں مردمے ءِ لوگ ءَ گیس سلنڈر ترکت ءَ، گیس سلنڈر ءِ ترکگ ءِ سبب ءَ چہ 19 زالبول ٹپی بوتگ۔ اے ٹپی بوتگیں زالبول تربت شہر ءَ سر کنگ بوتگاں، سول ٹیچنگ اسپتال ءُ دگہ پرائیویٹ اسپتالاں سر کنگ بوتگاں۔ ءُ لہتیں کہ اے ٹپیانی تہا کمے ٹپی بوتگاں، پمیشکا ڈاکٹراں ایشانی مرم پٹی ءَ چہ پد اے فارغ کتگاں۔ بلے اے 19 زالبولانی تہا کہ ایشانی 14 زالبول سک باز ٹپی بوتگاں۔ پمیشا اے زالبول نیوی ءِ بالی گراب ءِ وسیلہ کراچی ءَ سر کنگ بوتگاں، کراچی ءَ برگ بوتگاں۔ بلے انوں حال رستگ کہ 14 زالبول کہ کراچی ءَ برگ بوتگاں، اے 14 زالبولانی تہا دو زالبول کراچی ءَ وتی ٹپ نہ سگتگاں ءُ آ بیران بوتگاں۔ ءُ اے دوئیں زالبول بیران بوتگاں، پمیشکا ادا کہ سوری کہ یک لوگے بوتا، اے کہ سلنڈر ترکتا، اے سلنڈر ترکگ ءِ سبب ءَ چی کہ نوں اے حساب ءَ 17 زالبول ٹپی ءُ دو بیران بوتا۔ اے کہول ءِ ردا ماسٹر حامد ءِ چک ءِ، اے لوگ ءِ توکا چک ءِ سور بوتا۔ اے سور ءِ درگت ءَ زالبول برچی ءَ کنور کنگ ءَ بوتگاں کہ ایشاں گیس سلنڈر پچ کتا ءُ 5 منٹ ءِ نیام ءَ اے ترکتا ءُ اے زالبول ٹپی بوتگاں۔ پدا اے کہ ہرچی کہ 14 زالبول کہ باز سیریس بوتگاں، ایشانا کراچی ءَ برگ بوتا، بلے نگیگیں کہ حال دیما اتکا کہ اے 14 زالبولانی تہا دو زالبول آیاں وتی ٹپ نہ سگتگاں ءُ آ بیران بوتگاں۔ جی۔ اچھا ماجد، چے گوشئے کہ تربت ءُ آئی ءِ کش ءُ گورا ما گندیں کہ اے وڑیں ویل دگہ ہم پیش اتکگ، تو سلنڈرانی چار ءُ ٹپاس ءِ چے وڑ ءُ پیم ایں کہ اے وڑیں ویل پیش آیگیاں؟ جی، ادا اے صرف ایوکا یکیں ویل نہ ایں، بلکیں تربت شہر ءَ چہ ہوار سرجمیں ضلع کیچ ءِ ہر دمگ ءَ چہ ہمک وھد ءَ اے وڑیں ویل دیما پیداکاں۔ اے کہ تربت شہر ءِ تہا کہ گیس سلنڈرانی کہ دکان کہ ہستیں، ایشانی چیک اینڈ بیلنس ءِ ہچ وڑیں سسٹم نظام نیستیں، انتظامیہ ایشانی چار ٹپاس نہ کنتیں۔ پچے یک اے کہول ءِ ہمے گپانی گوشگ ایں کہ ایشاں کہ سلنڈر پچ کتا، 5 منٹ ءِ توکا اے سلنڈر دھماکہ چہ ترکتا۔ نوں ادا چہ پدر بیتیں کہ اے سلنڈر ءِ فٹنگ ءَ چہ یک مسئلہ بوتا، او باید ہمیش ایں کہ سلنڈر کہ ہچ کہ ہستاں کہ مردم زورگ انتیں، کارمرز کننتیں، اے شری سرا چیک کنگ بہ بنتیں او انتظامیہ یک چیک اینڈ بیلنس یک نظام ایر بہ کنتیں تاکہ اے نگیگی جاورال کہ دیما پیداکاں، اے دیما میانتیں، پچے کہ پیسر ہم اے وڑیں ویل دیما اتکگاں، باز مردم ٹپی بوتگاں، بیرانی ویل دیما اتکگاں۔ انچو کہ مرچی کہ یک لوگی توکا کہ اودا وشی ءُ شاتکامی منائینگ بوگا بوتگاں، بلے اے ویل کہ دیما اتکا لوگ پرسیگ بوتا ءُ لوگ توکا پرسیگیں مچی ماحولے استیں کہ اودا 17 زالبول کہ اودا ٹپی بوتگاں ءُ دو بیران بوتا۔ جی۔ اچھا ماجد، چے گوشے انچو کہ ما چاریں کہ بلوچستان معدنی وسائل ءَ چہ سرچکاریں صوبہ اے، لیکن ہمے چاریں کہ اودا چہ ہچ وڑیں اودا سہولیات نیست اے، تو تربت ءَ چہ منتخب نمائندہ کہ وزیر اعلیٰ جوڑ بوتگاں، ایم پی اے، ایم این اے بوتگاں، تو آیاں گیس ءِ درگت ءَ چے وڑیں گامگیجے زرتگ کہ آ گیس ادا بلوچستان ءَ چہ در کئیت ءُ بلوچستان ءِ مہلوک ءِ واستہ کارمرز بہ بیت؟ جی، اے تو اہمیں جستے کو، پرچے کہ اے گیس کما 52 ءِ وھد ءَ کہ سوئی ءَ چہ در اتکا، بلے تنی وھدی ادا تربت، گوادر، پنجگور ءَ چہ ہوار سرجمیں مکران ءِ مھلوک اے گیس ءِ آسرات ءَ چہ زبہراں۔ تنی وھدی گیس ءِ پائپ لائن بچائینگ نہ بوتا، تاکہ ادے کہ لوگ کہ استاں آیانا گیس سر کنگ بہ بیتیں۔ او ادے تنی وھدی ادے مردم اچ کہ استاں، زالبول کہ استاں، آ بازیں کہ لوگاں توکا کنور کننتیں، آ تنی وھدی دار ءِ سر کنور کننتیں، او اچ کہ گیس سلنڈر کہ استعمال کنتیں، آ بھی لنتیں لوگاں توکا گیس سلنڈر استعمال کنگ بیتیں کم پیمانہ توکا۔ اے گیسانی پد یک اشی کہ وڑے ویل دیما پیداکیں۔ یک ایشی کہ ادا سرکار نیمگا چی نہ کہ گیس ءِ آسراتی دیگ بوتا، نہ کہ گیس ءِ پائپ لائن ءِ ذریعہ چہ گیس دیگ بوتا، نہ ادا اسپتالانی توکا اے وڑیں آسراتی ہم نیستیں کہ مردم کہ وھدے کہ اے سب سوچنتیں، اے سب ٹپی بنتیں، آیان کراچی ءَ برگ ءِ بجا پوری طور ءَ اگاں ادا آسراتی دیگ بہ بیتیں، ادا اشانی شریں وڑے علاج کنگ بہ بیتیں، آیانی جان رکت کنتیں۔ تنا وتی کہ ٹپی بنتیں، اشان ءَ تربت شہر ءَ آرگ بیتیں، پدا تک کراچی ءَ برگ بیتیں، الما کہ نگیگیں کہ ٹپیانی توکا بنتیں، آ ساہ دینتیں۔ نوں باید ہمیشیں کہ یک ایشی کہ سرکار کہ ادا مکران یک اہمیں ڈویژن ءِ، ادے مھلوک ءَ را گیس ءِ آسراتی بداں، دومی ایشی کہ تربت ءِ چی کہ اسپتال کہ اہمیں کہ استیں شہرانی تہا، اے اسپتالانی توکا درائیں آسراتی موجود بہ بنتیں۔ تربت ءِ یک اسپتال ءَ را ٹیچنگ اسپتال ءِ درجہ دیگ بوتا، بلے تنی وتی اے وڑیں آسراتی نیستیں۔ ایک مردم کہ اتکگاں، اے ٹپی کہ 19 بوتگاں، ایشاں لنتی مردماں سول اسپتال، ٹیچنگ اسپتال ءَ آورتگاں و لنتیں اچ کہ ٹپی بوتگاں، آیاں دگہ دو پرائیویٹ اسپتال ءَ برتگاں۔ نوں ادا سوال چست بی سرکار ءِ واسطہ، صوبائی وزیر کہ جان سلامتی کہ استیں، آئی ءِ واسطہ اے سوال چست بیتیں کہ ادے مردم پرچا آیانی اعتماد چہ سول اسپتال ءَ، سرکاری اسپتال ءَ چہ پرشتا۔ آ سول اسپتال ءِ بجا پرائیویٹ اسپتال ءِ نیمگ ءَ چہ رونتیں۔ الما کہ اودا آسراتی کہ نہ بیتیں، شریں وڑے مھلوکاں کہ ریسپانس دیگ نہ بیتیں، آ مجبور بنتیں، آ پرائیویٹ اسپتال ءِ نیمگ ءَ چہ رونتیں۔ یک ایشی کہ سرکار نیمگ ءَ وڑے آسراتی دیگ نہ بی، پد دومی جان سلام وھدے کہ نگیگیں جاورھال دیما کانتیں، مھلوک جان سلامتی ادارہانی نیمگ ءَ چہ رواں، اسپتالانی نیمگ ءَ چہ رواں، نادراہجاہانی نیمگ ءَ چہ رواں، اودا آسراتی نہ بیتیں، مردم مایوس بنتیں۔ پدا مردم پد مستریں شہرانی توکا کراچی ءَ روگ ءِ واسطہ آیانی واسطہ ٹرانسپورٹ یک بلاہیں مسئلہ بیتیں۔ انوں اے مردمانی واسطہ پریشان بوتاں کہ ایمبولینس ءِ ذریعہ چہ ما اشاں چون بہ برنتیں پوری طور ءَ۔ نوں آیاں ادے نیوی ءِ ادے واکدار ہستیں، آیانی گوما رابطہ کتا، اشاں وتی جہاز بالی گراب ءَ را داتا، بالی گراب ءِ ذریعہ چہ آیاں کراچی ءَ برگ بوتا۔ بلے اودا 14 کہ اچ کہ زالبول کہ استاں آیاں اسپتال ءَ برگ بوتا، آیاں توکا دو بیران بوتا۔ تنی وتی اودا مطلب 12 زالبول انگتا اودا اسپتال ءَ زیر علاج اَنت۔ باید است کہ بلوچستان سرکار پوری طور پر نوٹس بگیتیں و اچی کہ آ دگہ زالبول از 12 استاں کہ کراچی اسپتال ءَ داخل اَنت، آیانی علاج بوگا اَنت، آیانی شریں وڑے گرودار کنگ بیتیں، شریں وڑے آیانی علاج کنگ بیتیں تاکہ آیانی جان برکیتیں۔ جی۔ ٹھیک ماجد، باز باز منتوار گوں ما گپ و حال کنگا۔ ماجد صمد، بیورو چیف کیچ، مارا اپڈیٹ دیگ ءَ اے افسوسناک ویل ءِ بابت ءَ کہ کیچ ءِ دمگ شاپوک ءَ لوگے ءَ گیس سلنڈر ءِ تراک بوتگ۔ افسوس ءِ گپ ہمیش کہ بژنی گپے کہ بلوچستان کہ معدنی وسائل ءَ چہ سرچکاریں صوبہ ءِ، بلے ایشی ءِ مہلوک اودا بنیادی سہولیات نیست ایں، وہدے کہ گیس اودا چہ در کئیت ایں، ہمے صوبہ ءَ چہ در کئیت ایں، اودے مہلوک ءَ گیس ءِ آسراتی نیست ایں، وہدے کہ 17 ٹپی بوتگاں کہ انوں اسپتال ءَ آیانی زیر علاج ءَ۔ ٹپیانی تہا 13 زالبول نگیگیں جاوراں نیوی ءِ جہاز ءَ چہ کراچی ءَ برگ بوتگاں کہ اشانی تہا دو زالبول آیاں ساہ داتگ۔ لوگ ءَ سور ءِ درگت ءَ زالبول کنور ءَ دزگٹ بوتگاں کہ اناگت ءَ گیس ءِ سلنڈر ترکتگ۔